باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ واعتصموا بحبل اللہ جمیعا ولا تفرقوا۔ صدق اللہ العظیم۔ محترم، ما پی بی 26 ءَ مئے حق دو تحریک ءِ قیادت ءَ اے فیصلہ کتا کہ 40 سالہ ٹولہ کہ بلوچ ءِ چک ءِ دزگا، بلوچ ءِ ننگ و ناموس ءِ کستیں پامال کنگا، بلوچ ءِ لٹ و کٹ کنگا اور بلوچ ءِ اذیت ءَ 40 سالہ ٹولہ برابر ءَ شریک ایں۔ لہذا 40 سالہ ٹولہ ءِ کستیں ما حمایت نہ کتا اور ما یک کستیں آزاد کینڈیڈیٹ ءِ حمایت کتا کہ آ صاف و شفاف مردمے و آئی ماضی صاف ایں۔ تو ای فیصلہ ما ہمے بنیاد ءَ کتا کہ مئے ووٹ ڈیوائیڈ مہ باں، نقصان مہ باں، مئے ووٹ کہ یک جاگہ باں، آ شریں دردے ءَ وراں۔ او واجہ ءَ ای فیصلہ کتا کہ آ مئے کستیں قومی کینڈیڈیٹ حسین واڈیلہ ءَ ووٹ کاں اور ما اے فیصلہ کتا کہ ما پی بی 26 ءَ واجہ حق ءَ دستبردار بی۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ صحافی حضرات، شما مہربانی، شمے ہر وقت ما شما را تکلیف دیاں، برو باز شارٹ نوٹس یا شما آتے۔ انچو مولوی صاحب کہ گوشت، ہمے وڑا مولوی صاحب پی بی 26 کیچ 2 ءَ ما آزاد امیدواری اوں، منا یلہ دیگا ایں، منی سپورٹ بلکہ ریٹائرمنٹ زورگا ایں۔ ما بحیثیت آزاد امیدوار حسین واڈیلہ جو گوادر کم تربت ءَ الیکشن لڑگا ایں قومی اسمبلی ءَ، ما آئی ءَ را سپورٹ کئیں و شریں اندازے ءَ انشاءاللہ آئی ءَ را ووٹ کناں و کامیابی آئی ءَ را نصیب بی انشاءاللہ۔ منی صوبائی نشان گڑیال ایں و حسین واڈیلہ ءِ قومی نشان کرگوشک ایں۔ نو ما یکے دومی وتی ووٹاں کرگوشک ءَ را ہم دیاں و گڑیال ءَ را ہم دیاں۔ نو لہذا ہمے گزارشاں ما گوشیں، ما وتی فیصلہ اے وڑا بہترین اندازے من گوشگ کتا کہ ما اے جماعت ءَ را گنداں کہ نظریاتی جماعتے، اے جماعت ءِ کرا اصول، ضابطہ، اخلاق است۔ آ جماعت کہ متواتر چلگا ہاں، متواتر آہگا ہاں، آہاں من سرپد بیں کسے اگر گوشی آ پیٹ پرستاں، قوم پرستاں، بلکہ نہ، بلکہ نام نہاداں۔ آہانی توکا قوم پرستی نہیں، نام نہادیں پیٹ پرستاں۔ نو بلے آہاں وتی اے کاروبار کتا، بزنس کتا، آہاں 20 20 سالے اے ملکا را باز پشتا برگے کوششاں ہاں و اندیرہ برتگش، اے ملکا را ہچ غریب ءَ را ہچ نہ رستا چرے واجہاں۔ 20 سال ڈاکٹر صاحب ءَ گوازینتا، 20 سال شاہ صاحب ءَ گوازینتا، اے ملک بدحالی ءَ روگا ایں۔ لہذا ما گوشاں نوکیں قیادتے بہ بی، نوکیں چہرہ بہ، اے ملک ءَ را ترقی بداں و غریب ءِ کارے شرتر بہ بی، غریب ءِ حمایت بکاں۔ مہربانی۔